ڪنهن انگورن جي لالچ تي سجدا ڪيا، ڪو ئي لائق عبادت سمجهي جهڪيو، ڪنهن جهنم جي دڙڪن کان خطبا چيا. مون به چاهيو تنهنجو نالو وٺان، تنهنجي تسبيح پڙهان، توکي هر هر جهڪان. پر منهنجي مقدر ۾ اهڙي نوڪري هئي جو عبادت ڪرڻ جي ڪا نه مهلت ملي. آن جي توکي جهڪس تي ته منهنجا ٻچا روز گوڏا وجهي پيٽ ۾ ٿي ستا. پوء به مون کان پڇين ٿو ته حاضر آهيان. اي خدا اي خدا اي خدا اي خدا. منهنجي قسمت جا ڪاتب ذرا غور ڪر. منهنجي اعمالن جي بيشڪ ڀلي تور ڪر. منهنجي. پورهيت هٿن جو پڙهي فلسفو، پوء جي چاهين تون مون کي پنهنجو چور ڪر. مون زمينن کي کيڙي زڪواتون ڏنيون، مون حرن کي هلائي ڪيا حج ها. مان تنهنجو پورهيت به هان، تنهنجو هاري به هان، پوء به مون کان پڇين ٿو ته حاضر آهيان اي خدا اي خدا.